waana waqtigoogu u dhammaaday. Kuwaana waqtigoogu u dhammaaday, waxaan idin leeyahay daraatan waan idnii digay. Idinku hunguri baa inahay oo dahab iyo waxbaad iyo dhul dad kala damcaysaan. Labada dhinac baan la hadlayaa, ka baqanayaa in taariikhda laga sheekayn doono dhowrka boqol oo sannadood ee soo socda. Waxaan inaygu baaqayaa dhiig islaam ma rabno, cidna ma rabno inaan dhibaataynno. Waa taqaanaan dhulkiiniya ku noqda damacan waalan ee caqligaan een caqligu la socon ee kii muuse bixi hagayo. Waxaan leeyahay dib iskugu noqda, dib iskugu noqda. Gobolka Gabiley bay dhahdaan, war Gabiley yaale, doqon yahow yaale Gabiley. Mayna ahayn magaaladii Samatar dheere, mayna ahayn Samatar Jarmal magaaladiisii, mayna ahayn. Hadduu Isaaq leeyahay kii ay Cabdiraxmaan Tuurka walaalaha ahaayeen markuu Samatar dheere ka dhisayay iskuulka, uu isaguna wasaaradda waxbarashada joogay, beenaalahaad ku tidhaahdaan waa aabihii waxbarashada, de wax walba waa iska sheegataane. Aadan Isqaa Axmed bay iyo sheekh ka wada dhigi jireen iskuulka adeerkay. Laakiin ninkii taariikhdiisa isagu soo sahari waaya, dee cid kala hadda miyuuna diidin inuu iskuulka ka dhiso Gabiley, because gada buursaa iskuul loo dhisayaa buu diidayay. Mina ulaynin Samatar dheere. Waxaa kaloo ninii sheegaya qolooyinka ka sheekeeya yidhaahda reer Hebel baa reer Hebel ka wanaagsan. Markuu kaniisadaa sameynayay Cabdiraxmaan Tuur ay walaalahiin, Cabdiraxmaan Tuurna Saylac buu bam ku qarxinayay, miinooyin ku qarxinayay dekadii Quraatee waddanka ku taalay marka uu gada buursi lahaa. Waa kuwii uun waxba ismay bedelin, waxba beentan waxaa igaga daran kuwa kabaha u qaada, kuwa gadabuursi ee waxaa ka sheekeeya ee dadka gadabuursiga kala qaadqaada. Reer Hebel baan ahay, minority baan ahay, minority baa tahay. War maxaa tahay giddigaagii oo dhan soodigaa arkaya, weliba kuwa Jibriil oon iska dhexdiisa sheegaya, si kala qaadaya Jibriil oon iska dhexdiisa ee disiiska. Adisiis bay la wareegayaan, caqligoogaaba intaas halkanay wax ka arkaan. Ujeeday kaleeyin deron keer hadday wax yaroo cunaan hadday helaan. Waxaan u sheegayaa gadabuursi dhammaantii dhulkan gadabuursaa leh reer Nuur malaha, uu degan yahay uun Gabiley gadabuursaale baha samaroon ma laha, laakiin waa guryahoogii. El Sheekh iyo Lughaya gadabuursaale bahaar muuse way degan tahay iyo inta kale ee deganba. Degaha fura kuwan qurma ee Booro ma jooga, ha dhegaysanina. Kuwa kalaa soo baxay oo jigjiga halkaa ka buuxa oo qofka wax u qaba yidhaahda ee falantarin reerihiisii iyo hawlihiisa oo dhan dhigay, ku yidhaahda project baad nagu soo qaadatay, war waxaan duqmaha. Maxaa lagaaga soo qaadan project? La haystaa tahay kuwa jigjiga joogaan la hadlaya, ee isdaba warwareega, ee ka daray kuwa Booro ma jooga qurunka iyaguna. Qaar meesha ka kaca majority baa tihiin,
نيني نيجا ليتا أو نيجا قول ليتا أو نيجا حدارن ليتا يادو ذا دبتا أغنتين أو دوكالة دوسيسان كب مرة بتانين أد كب حدان وحان أد كترتان انتا الليدين هيبرو بروشك بادنا قصو قادتي كالا يدو كينا الرتا ويدي كاركي ملايش يدو شالي تولين عكجر قرتي ودرجوين كسيني حبد مين يجرتا كل سويدية حتى حبد مين يجرتا معاتين معويان حولو أو صلوات ده هدياتين أنو حسلاكو جيك جيك جوغا قون تلوي دامان كو بورو ما جوغي إدين كا كل يتبع واركو ودادك واحد وناكسان إني وداد دبكا هدا إذن عقلي إيا كرتي هاد كولاتي ما دان ويدين وحونا أكسن بالا إني وضايا الدبكة راع أدليس كدايا هذا الكحون ما حدو ديبتين برو تشك باد نغو سوق هذاتين ما حدو ديبتين حقيقة سوق هذاتين برو تشك وطمير كوغا سوق هي طمير كوغا ياسين وايسا ديدوكو هل كانوا غفكرة يسين يسكدبا وريقا تسكدبا وريقا يسان سيدوكوي بورا مجوغا يا سين واي ريروهوغي يا هولوهوغي يا دروهوغي انتهي ديجان ايه كده بورسي تبلغ وقوشرا جوجي يا وحاند ودان دغمي يا وحنا جوغي جرجيغا عاشيغي يا قبنا هول باكا سعوتا هلا ساولا سعوتان meeshan maleeshiyadan iyo qurmistan snm iyo kaay ka dhigeen gudoomiyaha gobolka hawd abdulqaadir buu joogay iyo qaar kaloo badan waaba la isa siiyey gobolka awdal reer kale waaba la kala qaybsaday soo ma waxaa loo diyaarinayaa dadkii lasoo dejinaya riigag baa la geeyo loo ceelal banaab loo qodaya biyo alla waxaa lalu go-aya waa ku celinaya war waa taqaanaan dhulkiini yahayni qaado dhulka rag baa le eda buursina waxaan u sheegayaa daba arrimood ba inaad ku dadaashaan kuwa ini kala qaybinaya waa yaqaanaan sida loola hadlo dadka sida loo xoxoqo way yaqaanaan ee hadallada yaro xunee naxliga annagoo reer hebele iyo annagaa caynkan iyo annagaa laandheere iyo annagaa sidan iyo waxaa inila soo gala dhalinyaro ka kora dhalinyaro ninka waxay niila yimaada uleeya gadabuursi waa mid waxaan gadabuursinimo ku weydina meel ku gaari maysid ka badan iyo ka yariba way isku baahan yihiin reer gadabuursi oon loo baahnayni ma jiro kuwa waxaa akhriyaa waa kuwa lasoo dirto kuwa lasoo dirtaa tiraada anigoo reer hebera af dadka luu ku hadlaya maaha afkii gadabuursiga reerkoogana dan uma soo wado jirbku ka soo jeedana dan uma soo wado adigana inuu kaa cadhaysiiyo unbu rabaa uu nacayb dhexdiina dhigo adigiyo walaalkaaga had wada dhalateen marka ka noocaasa iska ilaaliya weli waxaan nolo lahaa uleeya waxaan rabaa inaan u sheego oo reer way ogtahay dowladda etoobiyana waana lagu daba jiraa way rafanayaan maaragtay neefka marka la gowraco weligaa digaagad ma qashay oo iyadoo tashti aan la saarin tashti baa lagu qabtaa soo maaha marka la
هدي كلا مال والبا وي وي دول دولي نفحر عرضا اسماعيل عمر يا اسنمبا هل كاسي كم ريسا حالي طولة سقدي دحاء جبوتي وحا كسو بحي مركي فيد كي ما غاسا عدي ما هو بو شنقاري وعبد بلا حد كي كسو طلابين مدوحو جوغا في قيادة أفرتي كلانا ويقلان مسارنا ويلا سعوتي حكا الشقين ايان ويقوغيهين مال انت ايتو بيحد دقالادان الدمادان بحسو وجهة يوغيهين بكوس دنبيغي كم مدهاين كبقات كي وحي هاين تي بي الف وحي هاين عدوغي صوماليات عدوغي صوماليات يا هاين يا عدو غاديك سنية اما درقي هالنقطة اما تي بي الف هالنقطة اما قالة دي كوري سيب هالنقطة تاريخ ذا الشيقيس وعدين ايسا وقتي قاسي يتوبر وحنو قد ديقيا عقل حمدا يسكدايا يساقيا عيسى الله هاليا وحبين نقا مرهبنو حالا واحد نوغو فردان هبا يراتي مجرتو دولكين نوانكو اكادا دولكين كو اكادا وقتي نوو دمادي وقتي قميسي دادكي وو شاقيني وو دمادي ويدي كاركي تيغري يه هاي كوي قميسي وو شاقيني عدانك كو سري وادي كاركي وحي لهاير دوال إني عقل داما إذوك واحد سو ولي واحد سكو هاي ستانة دولة تهين ودو واحد تهين وحان إني لاحي هول عيونا إني مريني كو إكادة دول كينا دادك عفس ويديستا سومالي عفس ويديستا سيبا إيسي إساقبان الله اللي سومالي عفس ويديستا أغل حمى يينين قادم أغل حمى يينين قادم سومالينا ويني باراتي وحاتيهين دبان إيه الرواية إيه إناد الشباب تيهين إناد عدوغ السومالية تيهين إلا هادا إنو الشباب جبوتي لغا مصروفو وحاو دنوالوغي ياسنا مو مصروفتو شاكدو تيه هرم ماه دادخي نبت باديان ان الله هداد سياد بركة عبان جرتين واحكا حن باسو صودا تيه ربا لرغو قراعي هاي تقريقة كورما كورما تقريقة وعن ان الله ان اوردر انا اتصرفاب قرودان عقلي واشقي عقلي واشقي عقله هالشقي it's over حلان لي ده أنا مجرت هانو شيء جي أكو عقله حن لي أما هم جرجو كسيد عليه قد بورسنا أما هم أنت بس كجد شيء قرنك وقت جي في تالني ما دوي دمات كده بورسمانتا وصو جيدا وانا مد يوحان ان الهي دادخي ندنع كرراع يلا اكوا يسنم وشقية ولا اكوا ين عمر قيلا وشقية ولا اكوا كبقاتك it's time على سوق قارة وقت يادادخي ندنع كرراع الى هيدا لديك سيفت وين نقاضي وحربا دادك حمر جوغا دورشة دا واح دورانا ييناان إن يركو دارو مركي هورم مدبانو خاتيان كتشوغني جبري رونيس كان الله اللي أما مكاهيل با نين علمي لا يراهدو
وأنا ولي بوح الله يا أبا كوا العقته ورنيني يا قبيالة ورنيني سموك دينا كوين العقاها يسكو قرقري العقاها بحيي علم يودرين إذا وحبا رير حمدنا وسو كردين جبريل يونسنا وحبا إذا نسو كردين أدعمان كشقيسين حمان بعد كشقيسين تولكينا وحبا وميدان ترين رير حمدنا وحبا وميدان ترين جبريل يونس رواد كلك حيسين كرسي كان وحوها كرسي جبريل يونس انتي الشيران هيدا هدان وركيني وقرون ماها كان رير حمد اي كان رير فارح اي كان اسمان قولا اي ماها سيدي اولي اشي هورا تاريخ ده سيدي لو كلا ساري هادن الساق ايو يو دقي أبرار سيدي حسين عذر بابنا سي لوك على ساري عمر أغون يرك لو بدن حلاهي عقلو هالشقي سيب الرير أحمد عقلو هالشقي ما قاعدين نيوردن هالكنا كوهيا ما حد سوكر رقوا وين بقى كجرة أو متعلمين شيء غنية حمد أو علي ما شيء كجرة وح كجرة محوا علي ورسما كجرة كو جاهلين وان قرن يي كو اول بحما او انا قاني لكن رقاني احترامي اني انا هذا نساق با كجرة ميدان حشوني يا دو كلا يا حاني سان من لا العق ورورين ايسان سو موجد انا هذا نساقو اباهي وردوح بوها نكي وغيري موسكا وغيري هذا نساق فريد بوها وحلو وغيري ننجروها ننرقوها لكن دغمها سوكتني ورير احمد وحن جوجي اللي سكي نوان هينا وحن كلون الله الله يا كو كلو كدرنو كليتا يا يمدو ريد دو بيسنا كي هالك سفير كلو سو مقعابي ان كلا قرن ينبا قيمها هولي يا سفير كرد الله سو مقعابو خاينا او توغا او سقجانا او ولي بصدقي سنيا وريا حال هذا دمبل هل كاسو جوك جر كي دي دي نوعو يهان قرنه كينا حمر قصبو ولا جبريل يونس كده حديث ريدو دو كمان راسن وانوغه كمان الراع عيان وريا رين كاس كاسا كون علمي كاسا كون او كاسا جانسون وجبريل يونس واحد سكفلا ورمكايل واحد سكفلا والعدد كان واحد سو كردين يسميش جاي اي دونت كير هو ديز والله بدا ان نغا الى عليا كان اولي بريد دوبا كسي ليتا لكن ريد دوب ويوغي هي وارني من رغا ريد دوب ما حسيت ريد احمد كان وريري بل علي ورسمي إلى بان كوكو دير شيء هذا عاد بان كو احتراما صوبتا نيكا رير فارحا يا نيكا رير محمودة يا نيكا رير أحمد أو كلا يا حنيسد بل شيك حمودة أو علي ما شيء أفر شهادة دود أو مس ريدة دايستا ورعقلي يا هاوي إبادة قيلي وحاني وامحي يا ماتسكا قبع دانو تلالين جبريل يونس بنين ما تلالانا جبريل يونس منهن ما جيلاني من عبر رير احمد لكن طريقا حنا تسعوتان ايد كلا قيبين ايسان ريركي هورينا وادو بابيسين الله يرحم هذا نساق دي كركي نود انتي والله هارة تاقبت كل الدين واردتك كفريستا بل عيقا وادد وضا الشرف لون احترام جري ياد كلا قبيا لدينا ايسان بل شيقا علمي وادوكتي وحو يهي
يلا انت ميسان ميدان وحبيس ميدان عقلي بلا هاينة تكون في كرتان واكو يدتك اوركي الها ايهو قامل لها قد بورسي اوردن يا جبريل يونسو كلا يا حنية سبحان الله والله انا نبحيين قف اسما قولها هدو يهي وحين جبريل يونسو دنينا ميالين ميدان وحبيس كفلين بل دتك هوا وين المقاعد قار كالوبا ذنبا كجرة لكن ده قاركود ويسوس عقلي بكو مجري وانسكوه لكن ده عن احترام الجري يا هالكا كجرة سيدة عبادة قيلي علي ورسمي حامد أو علي ماشي جبريل آدم الساقي يا وحي لما ده ميدان ميدان دمير لحين يا تكيا حنيسان يا تسوى يا حنيسان بالسويدية أباي لعكتي توبيا وكلي مدي هاف كيت بوكوس بنجري يا هذا مساقسو صوبة هو يدي دهب كي يجيب أي بيسي ميدان هشوني ميدان وحيس كفلين ميدان تضحين ميدان في كريمبا قبيالة ما يسكدين يسرر أحمدو هدي كلا واحد ترى ذا جبريل يونس وان كبحني يا كسر جبريل يونس باله تذكر بريس عن قبيالة ورشوجي بور ما خاتيا اللي نجت هاي هاي حمرنا هلا تجينا جوجي هذا نسق ما تقبر وكسو به لهادو أجي هوا الله يرحم الراحمين الله يرحم الراحمين يرك لو بدن حسين عذر يرك بدن علي حادي يرك محايد داير حادي يرك انا قاني وراوي يركي وربح ابدا اسكو سو هدي ايغا السلام عليكم.